تو آہاں استعمال بکاں۔ شرپداراں، اے مجلس ءَ ما ہمے واسطہ کمو وش و شادمانی ہم کنیں، حالانکہ غم و تکلیف ءِ حالات ایں، بلے پدا بھی انسان ءَ سرور ہم ضرورت ایں، انسان ءَ شادمانی ضرورت ایں۔ تو مئے شرپداریں پروڈیوسر ءَ اعجاز احمد ءَ خوبصورتیں سوتے ہم تیار کتا، سوتے گوشدارگ ءَ پد پدا مجلس ءَ دیما بریں۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آندو۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آندو۔ من تئی شے منی تو آندو۔ درداں تئی منا دور برتا، من پر تو کاگدے گون کرتا۔ درداں تئی منا دور برتا، من پر تو کاگدے گون کرتا۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آن۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آنل۔ گوارگو دائما ساچانے آنل بیا پتو قربانے۔ گوارگو دائما ساچانے آنل بیا پتو قربانے۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آنے۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آنل۔ شاعر تئی رفیق سیاہ پادیں، گوں تئی دوستیا بربادیں۔ شاعر تئی رفیق سیاہ پادیں، گوں تئی دوستیا بربادیں۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی تو آن۔ بیا بیا او کہیرے شانتل من تئی شے منی۔ جی شرپداراں، باز براہداریں وشیں سوتے شما اشکت و مجلس مئے موضوع سرحال کہ انوں بلوچستان ءِ تکلیف و پریشانی باز آں۔ و ما ہمیشانی سرا بحث و تران کنگا ایں کہ بھئی انٹرنیشنل ادارہ بواں یا ہر کس میر و معتبر بواں، پرچہ کہ مستریں مذہب یا مستریں طاقت یا قدرت ءِ نیمگا ہمیش کہ انسان ءِ مخلوق ءِ خدمت ایں۔ تو مخلوق مروچی بزگیں بلوچستان ءِ مہلوک، تو آئی ءِ ہزمت ءَ ما چے وڑا کت کنیں؟ ہر وڑیں سپورٹ بوت کاں، سروٹ مالی سپورٹ بوت کاں، اخلاقی سپورٹ بوت کاں، جسمانی سپورٹ بوت کاں، سپورٹ مدد ءِ ہر وڑیں طریقہ استاں۔ باید ما اے حالاتاں واقعی ثواب کشگ لوٹیں، واقعی اللہ رضامندی، راضی و وش کنگ لوٹیں، تو انسان اللہ تعالی مخلوق ایں، آئی ءِ خوش کنگ، آئی ءِ مدد کنگ، منی علم ءَ درستانی ذمہ واری استیں کہ ما اے تکلیفیں حالاتاں بایدیں ما اے وڑیں جد و جہد بکنیں، کوشش بکنیں۔ واجہ انچو کہ کسو تو ہوں سماجی کاراں ہوارے گوں، سماج معاملاتاں سرپدے۔ لازم بلوچستان توکا قصور و برزے ستائیں، میر معتبر باں، یک سور باں، وزیر و گزیر باں، یا کہ ہمودے ہما با اختیار مردم باں۔ جی۔ بلے عام لس مردم ہم لوٹاں کہ میں اے حالاتا کمک کنیں، جی۔ مدد کنیں، ہر واڑا، اے حوالہ دگہ لہتیں انچیں گروپ ہستیں کہ آپ موقع سرا